بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. حمد و ثنایا چہ بعد، گوستگیں درس ءِ توکا ما اتباع رسول ءِ بارہا چیزے گپ شمئے خدمتا جتگ ات۔ تو چونکہ موضوع یک دراجیں موضوعے، تو آئی تکملہ یا لوٹاں مرچی شمئے خدمتا بیان بکناں۔ عزیزان محترم، انچو شمارا معلوم ہے، دین اسلام اللہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گپانی نام انت۔ قال اللہ و قال الرسول۔ قرآن و سنت دین اسلام ءِ نام انت۔ چوکہ اللہ تعالی فرمانی، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا، کہ ما مرچی شمئے سرا شمئے دین مکمل کتا، و اتممت علیکم نعمتی، اور پورا کتا، تمام کتا شمئے سرا وتی نعمت، اور دین اسلام ءِ سرا عمل کنگ ءِ سرا من شمئے سرا راضی باں۔ یعنی اللہ ءِ دین صرف دین اسلام ہے، اور دین اسلام اللہ ءِ قرآن اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءِ نام ہے۔ تو اللہ رب العالمین وتی قرآن مجید توکا مسلماناں، مومناں مخاطب ہیں کہ یا ایھا الذین آمنوا، اے ہما مردماں کہ شما ایمان آورتا، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ ءِ اطاعتا بکنے اور اللہ ءِ رسول ءِ اطاعتا بکنے، ولا تبطلوا اعمالکم، وتی عملاں باطل مکنے۔ یعنی چدا چہ معلوم بی ہر آ عملے کہ ما کنیں، آ عمل اللہ ءِ قرآن ءِ مطابقا بہ بی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءِ مطابقا بہ بی، آئی حکم بہ بی و نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ بہ بی، تو آ عمل قابل قبول بی۔ اگر چوشیں عملے ما کنیں کہ آ قرآن و سنت ءِ مطابقا نہ ایں، تو آ عمل باطل ایں، اللہ ءِ کرا قابل قبول نہ ایں۔ انچو پیسرا من گوشت کہ ما لوٹاں کہ بیان بکناں کہ مئے عملانی اللہ ءِ کرا قابل بوگ ءِ، قبول بوگ ءِ چنچو شرط انت۔ تو منی محترمیں واجہ دوستاں، ہر عملے کہ ما کنیں، اللہ ءِ کرا آ عمل ءِ قبول بوگ ءِ شرط سے شرط انت۔ یک شرطے ہمش انت کہ آ عمل، ہما عبادت، ہما صدقہ و خیرات، نماز یا روچگ یا حج یا زکات یا صدقہ و خیرات یا وعظ و تقریر یا قرآن وانگ، علم وانگ، ہرچی آ خالصتاً یا انسانیت خدمت، مات پتانی خدمت، ہمساہگ ءِ خدمت، آئی خیالداری کنگ، ہرچی کہ نیکیں کاراں خالصتاً اللہ ءِ رضا ءِ واسطہ بباں۔ دگہ ریائے، دگہ دنیاوی مفاد آئی توکا شامل مبی، خالصتاً اللہ ءِ رضا ءِ واسطہ ما ہمے عملا بکنیں تو اے عمل اللہ ءِ کرا قابل قبول بی۔ یک شرطے خالص لوجہ اللہ۔ دومی شرط، ہر آ عملے کہ ما آئیا عبادت سمجھن و کنیں، یعنی آئیا عبادت و ثواب سمجھن و کنیں کہ اے عبادتے او اس سرا مارا ثواب رسی، تو ما بچاریں کہ آیا اے عمل ءِ ثبوت اللہ ءِ قرآن ءِ توکا یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءِ توکا ہستیں یا نیستیں۔ یعنی قرآن و حدیث ءَ اے عمل ءِ حکم ہستیں کہ ما اے عمل ءَ بکنیں، اے عبادتے یا عبادتے نہ۔ یعنی ہر عملے کہ ما کنیں، دومی شرط اللہ ءِ کرا قابل قبول بوگ ءِ شرط ہمشیں ہما عمل ءِ کہ آئی ثبوت چہ قرآن و حدیث ءَ بہ بی۔ واقعی اے عمل یک عبادتے، پرچہ کہ عبادت ءَ مردم چہ وتا ایجاد کت نہ کن۔ عبادت ہماہاں کہ اللہ ءَ گوشتگاں یا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ مئے واسطہ بیان کتگاں۔ سیمی شرط، عمل مئے خالص اللہ ءِ رضا ءِ واسطہ ایں۔ آئی ثبوت ہم قرآن و حدیث ءَ موجود ایں، بلے طریقہ محمد رسول اللہ ءِ نہ ایں، وڑ و فہم محمد رسول اللہ ءِ نہ ایں، تو ہم آ عمل اللہ ءِ کرا قبول نہ بی۔ اتباع رسول شرط ایں کہ ہما عمل ءِ طریقہ پدا رسول اللہ ءِ وڑا بی۔ مثلاً اللہ تعالی فرمانی، اللہ ءِ ذکر ءَ بکنے قرآن مجید توکا، اذکروا اللہ ذکرا کثیرا، اللہ ءِ ذکر ءَ بکنے۔ نو ذکر طریقہ ہما وڑا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ ذکر کتا، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، واللہ اکبر، افضل ذکر لا الہ الا اللہ، شرترین افضل ترین ذکر اللہ ہے، لا الہ الا اللہ ہے۔ ہمیں وڑا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، ہمیں وڑا سبحان اللہ والحمدہ، سبحان اللہ العظیم۔ اے درو اللہ ذکراں، ہما وڑا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے ذکر کتگاں، ہما وڑا ذکرا بکنیں۔ ہمیں ذکرا ما کنیں، بلے اجتماعی شکل یہ کنیں۔ مثلاً یکے گوشی لا الہ، آ دگہ مردم گوشاں الا اللہ، یکے گوشی تیز آوازا لا الہ الا اللہ، تو درست ہور بنت پدا گوشاں لا الہ الا اللہ۔ اے طریقہ، اجتماعی طریقہ چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہ ہیں۔ تو آ وڑا کہ ثابت نہ ہیں، اگرچہ ذکر حکم قرآن موجود ہیں اور ما یہ عملہ خالص اللہ واسطہ ہم کنیں، بلے طریقہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ ہیں، تو اے ذکر اللہ کرا قابل قبول نہ بی۔ پرچہ کہ اسلام توکا، دین توکا مستریں شرط اتباع رسول ہیں۔ جب تک اتباع رسول نہ بی تو آ عمل اللہ کرا قابل قبول نہ بی۔ اللہ تعالی فرمانی، اللہ اطاعت بکنے، اللہ رسول رندگیری بکنے، او تی عملاں برباد مکنے۔ حتیٰ کہ ہما عمل کہ ما آہانا وتی روز مرہ واسطہ کنے، مومن ہچ عمل اللہ کرا خراب نہ بی۔ بلے ہنچو کہ آ وتی عمل ءَ وتی قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابق ءَ بکن۔ اللہ رب العالمین ءَ مومن ءِ ہرچ عمل، حتیٰ کہ مومن ءِ وپسگ، مومن ءِ نندگ، مومن ءِ ورگ، مومن ءِ ہرچ کار اللہ ءَ عبادت درجہ آئی ءَ داں، بشرطے کہ آ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابق ءَ بہ بی۔ اور مومن ہمائی ءَ گوشنت کہ مسلمان کہ آ فرمان بردار، مومن اور مسلمان بمانا فرمان بردار۔ فرمان بردار ہما ہیں کہ آ وتارا مکمل تسلیم کن اللہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم دستا، یعنی آئی اختیارات زندے ذاتی ختم، آئی اختیارات درست قرآن و حدیث توکا انت، قرآن و حدیث تابع انت۔ آ ہچ عمل وتی مرضی مطابق نہ کن۔ حتیٰ کہ ہما روز مرہ کار کہ ما کنیں، مثلاً سواس فائدہ کنگ، بوٹے و چوٹ فائدہ کنگ، اے مئے ضرورت ہیں، ما ہر وقت زوریں فائدہ کنیں، بلے اگر ہمیں سواسا ما وتی مرضی مطابق فائدہ مکناں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابق فائدہ بکناں، تو اے عمل منی اللہ کرا اجر و ثواب ہے۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ساری راستیں فاد بوٹ توکا یا سواس توکا مان کتا، رندا چپیں فاد۔ ہمے وڑا من گدے گورا کناں، ساری ءَ راستیں دستا مان کناں، رندا چپیں دستا مان بکناں۔ ہمے وڑا شلوار فائدہ کنگیں، ساری ءَ راستیں فائدہ، رندا چپیں فائدہ۔ ہمے وڑا مسجد ءَ داخل باں، ساری ءَ راستیں فائدہ داخل کناں، رندا چپیں فائدہ۔ ہمے وڑا من باتھ روم ءَ داخل باں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ کنچو اللہ تعالی فرمانی، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ اے مومن، اے مسلمان، تئی واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی و آئی نمونہ یک بہترین نمونے، آئی طریقہ بہترین نمونے۔ لیٹرین توکا، باتھ روم توکا تو داخل بے، ساری ءَ چپیں فادا داخل بکن۔ ہما دعا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ونتا، اللہم انی اعوذ بک من الخبث والخبائث، گما دعایا گوں داخل بو، تو ہمے عمل ہم اللہ کرا یک عبادت درجہ داری، باطل نبی، پرچہ کہ ما اے عمل توکا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتباع کتا۔ وتی ہمے عمل ءَ ہم ما باطل مکنائینیں کہ مارا یک عظیم قائدے ہا، یک عظیم رہبرے ہا کہ آئی ہر اتباع مئے شمئے واسطہ یک عبادت درجہ داری، چاہے آ مئے روزمرہ کارا ما وتی سرا رنداں، ساریا چہ راستیں طرفا شروع بکناں۔ ہمے وڑا وتی ریشاں رنداں، ساریا چہ راستیں طرفا شروع بکناں۔ مردماناں دست ملائیناں، ساریا چہ راستیں طرفا شروع بکناں۔ سنت ہمشیں کہ ہما مستریں مردم، علمی اعتبارا مزنیں یا عہدی اعتبارا مزنیں یا عمر اعتبارا مزنیں، ہما مجلس توکا چارگ لوٹی کہ یکی علما بروبراں بلے یکی عمرا مستریں، عمرا بروبراں یکی علما مستریں، علما بروبراں بلے یکی عہدہ و درجہ مستریں، تو چما مسترینا شروع بکناں، نوں پر راستہ برواں۔ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ بوتگاں، تو مئے اے عمل ہم اللہ کرا عبادت درجہ داری، اللہ اشیا ضائع نہ کن۔ اگر ما وتی مرضی ءَ بکناں تو آ عمل باطل ایں، پرچہ کہ آ قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابق نہ ایں۔ ہمے وڑا اللہ تعالی قرآن مجید توکا مومناں دعائے طریقہ سے کارنگا، مومنانی اعلان ہمشیں، ربنا اننا سمعنا منادیا، اے مئے رب، اے مئے پاکیں پروردگار، اننا، بے شک کہ ما، سمعنا، اشکت، منادیا، یک توار جنوکے، یک دعوت دیوکے، ینادی للایمان، کہ آ ایمان طرفا توار جنگائیں، ایمان طرفا دعوت دیگائیں۔ کجام ایمان ءَ؟ ان آمنوا بربکم، کہ وتی رب سرا ایمان بیارے، وتی خالق سرا ایمان بیارے، وتی مالک وحدانیت سرا ایمان بیارے۔ وتی اللہ الوہیت سرا ایمان بیارے کہ عبادت بندگی خالص اللہ واسطہ آیاں، اللہ شریک نے، اللہ مثال نے، اللہ ہمسر نے، اللہ وحدہ لا شریک ہیں، اللہ قادر مطلق ہیں، اللہ مئے شمئے خالق ہیں، مئے شمئے مالک ہیں، مئے شمئے رازق ہیں، مئے شمئے حاجت روا، مشکل کشا، دستگیر اور کارساز ہیں۔ مئے تمامیں اختیارات ہمائی دستا ہیں، مئے مالک ہما ہیں، مارا وتی چم اختیار نے، وتی دست و پادانی ملکیت اختیار نے، درو ہمائی داتگاں، ہمائی قبضہ قدرت توکایاں۔ ہما وقت کہ آ بلوٹی اے کار کناں، ہر وقت کہ آ ملوٹی آ ناکارہ بکاں، تو مئے شمئے دست ہچیا نہ رسی، نہ مئے شمئے زر کارا کہ، نہ ڈاکٹر و حکیم کارا کایاں، تا ہما وقت کہ اللہ سبب بکاں، اللہ بلوٹی تو آ علاج ہم کارا کہ۔ وقتی کہ اللہ آئی ختم کنگی بہ بی، تو ڈاکٹرانی ڈاکٹری، طبیبانی طبیبی درو بیکار باں، پرچہ کہ ملکیت اللہ ئیگاں، ہمائی ملک توکایاں، ہمائی جوڑ کتگیناں۔ تو ما ہمے دعایا کنیں، ما ہمے اعلان کنیں کہ اللہ ما اشکو یک توار جنوکے کہ آ ہمے توارا جنگائیں، آ کئیں؟ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو مومنا، مسلمانا، فآمنا، آ گوشن اللہ ما ایمان آؤ۔ اے رب العالمین، ہمے توار کہ ما اشکو کہ تی رب سرا ایمان بیارے، ما اللہ سرا ایمان آؤ، محمد صلی اللہ علیہ وسلم رسالت سرا ایمان آؤ، فآمنا۔ ربنا فاغفر لنا ذنوبنا، اے اللہ مئے گناہاں ببخش، معاف بکن، وکفر عنا سیئاتنا، اور دور بکن مئے درمیانا مئے گناہانی خرابیاں، ہما گناہے کہ ما کتا یا ہما خطائے کہ ما کتا، اے اللہ بغیر تو دگہ آئیا کس نزان، آئیا چیر بدے، مئے عیباں چیر بدے، مئے آ گناہانی خرابیاں چیر بدے، مارا ظاہر مکن مردمانی دیما، مارا معاف بکن اے رب العالمین۔ معاف کنگے شرط ہمشیں کہ ما اللہ و اللہ رسول اطاعتا بکنیں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتباع گناہانی معاف بوگے یک بلائیں سببے۔ اے اللہ پرچہ مئے گناہاں معاف بکن، اتباع رسول سبب مئے گناہاں معاف بکن کہ ما آئی دعوت قبول کتا اور پدا آئی تابعداری کتا۔ دعوت قبول کتا بلے تابعداری نہ کناں، تو اے دعوت قبول کنگے نہ انت، چونکہ اللہ تعالی قرآن مجید توکا فرمانی، ولا تکونوا کالذین قالوا سمعنا۔ آ مردمانی وڑا مہ بے کہ آ گوشاں ما اشکو، اشکنند، گوش داراں بلے نزورند۔ وهم لا يسمعون، گویا آہانا نہ اشکتا۔ پرچہ کہ تو اشکت تو نزو، تو زانت تو نزو، گویا تو نہ اشکو، تو آ نہ اشکنگ شمارنگو۔ اشکنگ ہمائی ء گوشن کہ تو پدا زرت تو آئی سرا عمل کو، آئی سرا ایمان آؤ، ہما مطابق ء شتے، نون تئی آ عمل اللہ کرا قابل قبول ہیں۔ تو منی واجہ محترم، اللہ تعالی قرآن مجید توکا فرمانی، ربنا اننا سمعنا منادیا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار۔ اے اللہ، مارا چست کنے چہ دنیایا گوں نیکیں مردماں چست بکن، وفات کنے مارا چہ دنیایا گوں نیکیں مردمانی ہمراہیا مارا وفات بکنے، اسلام خات توکا، ایمان حالتا، نیکیں کارانی حالتا مارا چہ دنیا وفات بکن، نہ کہ اللہ رسول نافرمانی توکا یا آئی حکمانی خلاف ورزی توکا۔ ربنا وآتنا ما وعدتنا على رسلك۔ اے اللہ، ہر آ وعدے کہ تو وتی رسولان ذریعہ مارا کتا کہ ما وقتی اللہ عبادتا کنیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتباعا کنیں، تو ہما وعدے کہ تئیں اللہ گوں تی رسولا کتا مئے واسطہ، ہما وتی وعدیاں تو پورا بکن کہ ما ہم اللہ رسول فرمان بردار بوتگیں اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم مطابق عمل کتا۔ مئے قانون، مئے سانگ سور، مئے نماز، مئے روچگ، مئے حج، مئے زکات، مئے تمامیں عمل، صدقہ و خیرات، مئے ذکر و اذکار وتی منشا مطابقا نہ بوتگاں، بلکہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابقا جستجو کتا، ہما مطابقا ونتگ و تلاش کتگاں، پدا ہما مطابقا ما عمل کتا۔ اللہ تعالی تو مارا ہما وعدیانا کہ تو گوں رسول اللہ کتگانا پورا بکن۔ ولا تخزنا يوم القيامة، اور مارا روز قیامتا رسوا مکن۔ رسوائی چی ایں؟ کہ تو جہنم داخل بوتے، بزاں تو رسوا بوتے۔ اور اللہ تعالی قرآن مجید توکا دگہ آیات توکا فرمانی، يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه، کہ من اللہ مومن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، يوم لا يخزي الله النبي، کہ آ روچا، قیامت روچا، ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم دل آزاریا نہ کناں، آئیا تکلیف نہ دیاں، یعنی آئیا رسوا نہ کناں، آئیا تکلیف نہ دیاں، آئیا دل آزاریا نہ کناں۔ والذين آمنوا معه، اور ہما مردم کہ آہانا اتباع کتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تابعداری کتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایمان آورتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیا، وتی زندگی خدا و خدائے رسول حکمانی مطابقا گوازینتگاں، تو منی اللہ قیامت روچا آہانی عملہ ہوں ضائع نہ کناں، نیکیناں، پرچا کہ عمل سنت مطابقا بوتگاں، قرآن مطابقا بوتگاں، آ عملے کہ قرآن مطابقا بہ بی، اگرچہ کسانیں عملے، آ عمل اللہ کرا ضائع نہ انت، تو آئی اجر و ثواب اللہ کرا ایر انت۔ انچو کہ اللہ تعالی فرمائنی، کل نفس ذائقۃ الموت، ہر نفس ءَ موت ذائقہ چشگی انت، ہر نفس ءَ موت ذائقہ چشگی انت۔ ثم توفون اجورکم یوم القیامہ، پدا من شمئے اجرانا روز قیامت ءَ شمارا دیاں۔ روز قیامت ءَ شمئے نیکیانی اجر، اے اتباعانی اجر، اے تابعداری اجر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابقا، طریقہ مطابقا، شریعت مطابق عمل کنگ ءِ اجر انشاءاللہ شمارا روز قیامت ءَ رساں کہ آ روچ ءَ ہچی کارا نیئے بغیر ہما نیکیں عمل کہ ما شما کتگاں خالص اللہ رضا ءِ واسطہ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ مطابقا۔ اللہ تعالی فرمانی، فمن زحزح عن النار وادخل الجنہ، آ روچا ہر کس چہ جہنم آسا بچارینگ بو، اور وادخل الجنہ، اور جنت ءَ داخل بو، فقد فاز، آ بزاں کامیاب ایں۔ مستریں کامیابی ہمشیں کہ من قیامت ءَ اللہ ءِ دربار ءَ، وتی خالق و مالک ءِ دربار ءَ گوں وتی ہما اعمالاں روگ ءَ آیاں کہ منی عمل منی مرضی ءِ مطابق ءَ نہ بوتگاں۔ بحیثیت مسلمان، بحیثیت مومن، من اللہ و اللہ ءِ رسول ءِ تابعداری کتا و ہما مطابق ءَ وتی عمل کتگاں، ہما مطابق ءَ من زندگی گوازینتا، وتی منشا، وتی مرضی شامل نہ کتا۔ اللہ ءِ رسول ءِ مطابق ءَ شتگاں، اللہ ءِ بندگی عبادت کتا، تو اللہ تعالی فرمائنی، من شمئے عملانا قبول کناں اور شمارا جنتا داخل کناں اور شمئے عملانی اجرا من شمارا روز قیامتا دیاں۔ ہر کس جنتا داخل کنگ بو، مستریں کامیابی ہمشیں کہ من وتی اللہ ءِ دربارا گوں ہما عملاں شت و پیش بوتاں کہ عمل قرآن و حدیث ءِ مطابق آیاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت مطابق آیاں، وتارا من تسلیم کتا شریعت اسلامی ءِ دستا، قرآن و حدیث دستا، کجام وڑا قرآن و حدیث رو، من ہما مطابق رواں، دنیائی رسم و رواجانی دنبا نہ کفاں، دگہ غلطیں طریقہانی دنبا نہ کفاں، بلکہ ہما مطابق کہ اللہ و اللہ رسول ءَ منا گوشتا، چونکہ من مسلمانی آں، منی مستریں اعلان ہمے بوتا کہ اللہ ءِ دنیا ءِ توکا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ، کہ اے اللہ، من اے دنیا ءِ توکا، اے زمین سربرا اور اے آسمان چیرا بغیر تو دگہ کسا وتی خالق و مالک و رازق نہ سمجھاں اور بغیر تو دگہ کسی بندگی و عبادت نہ کناں، صرف خالصتاً تئی بندگی و عبادت کناں۔ اور دومی اعلان تئی ہمے بوتا، و اشہد ان محمد رسول اللہ، کہ منی قائد، منی رہبر، منی پیشوا، منی پیر و مرشد، منی امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہمائی مطابقا ما عمل کتا، ہمائی مطابقا ما رواں۔ اے اعلان سرا پدا عمل ہمشیں کہ ما قرآن و حدیث مطابقا برویں۔ اللہ تعالی دربارا دعائیں کہ رب العالمین مئے شمئے عملانا قبول بکاں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، واجہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کن کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں، کل امتی یدخلون الجنۃ الا من ابی، کہ منی امت، ہرچی کہ منی امت ہیں، کل امتی، ہرچی کہ منی امت ہیں، یدخلون الجنۃ، درست درست جنتا داخل باں، الا من ابی، مگر ہما مردم کہ آ جنت داخل بوگ انکار بکن کہ من جنتا داخل نہ لوٹاں برواں، جنتا داخل نہ باں۔ تو صحابہ کرام جست کو، من یابا یا رسول اللہ، کئیں کہ آ جنت ءَ داخل بوگ ءَ انکار کن؟ تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں، من اطاعنی دخل الجنۃ ومن عصانی فقد ابی، کہ ہر کس منی اطاعت ءَ بکن، منی رندگیری ءَ بکن، منی حکمانی مطابق ءَ برو تو آ جنت ءَ داخل بی۔ ومن عصانی فقد ابی، و ہر کس کہ منی نافرمانی ءَ بکن، آ زانت کہ اللہ ءِ رسول ءِ حکم اشیں، نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ شریعت اشیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ اشیں، پدا آئی خلاف ورزی ءَ بکن، آئی مطابق ءَ مرو، تو فقد ابا، گویا کہ آ وت انکار کنگائیں کہ من جنت ءَ نہ رواں۔ تو آئی اللہ جنت ءَ نہ کن۔ اللہ ہما مردم ءَ جنت ءَ کن کہ آ اللہ ءِ حکمانی مطابق ءَ بروتیں۔ تو یکے لوٹی کہ من جنت ءَ داخل بباں، من جنت ءَ برواں، تو گڑا آ اللہ و اللہ ءِ رسول ءِ مرضی ءِ مطابق ءَ برو، وتی مرضی ءِ مطابق ءَ مرو۔ اور یکے لوٹی کہ ما جنت ءَ نہ لوٹاں، گڑا آ وتی مرضی ءِ مطابق ءَ عمل کن دنیا ءِ توکا، وتی مرضی ءِ مطابق ءَ رو، وتی مرضی ءِ مطابق ءَ تجارت کن، وتی مرضی ءِ مطابق ءَ سیاست کن، وتی مرضی ءِ مطابق ءَ لین دین کن، وتی مرضی ءِ مطابق ءَ سانگ و سور کن، یعنی آئی ءَ شریعت پابندی ہچی نے، تو آئی ءَ اللہ تعالیٰ جنت ءَ نہ کن، پرچا کہ آ وت نہ لوٹی۔ آ مردم کہ لوٹی، انوں من لوٹاں یک علاقہ ءِ توکا برواں، تو من آ علاقہ ءِ یک ہما ملک ءِ ویزایا زوراں، ہما ملک ءِ قوانین ءِ پاسداری ءَ کناں، نوں من آ ملک ءِ توکا جاہ کت کناں۔ وقتی کہ من آ ملک ءِ قوانین و ویزا وغیرہ ہچ مہ مناں، تو من آ ملک ءِ توکا داخل بوگا نیلاں۔ ہمے وڑا اللہ رب العالمین ءِ نظام ایں کہ وقتی تو لوٹے جنت ءَ داخل بہ بئے، دنیا و آخرت ءَ یک کامیابیں، پرامنیں، خوشحالیں زندگی بگوازینے، تو آئی شرط اللہ ہمے ایر کتا کہ اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ و اللہ ءِ رسول ءِ اطاعت ءَ بکن، تئی دنیاوی زندگی ہم کامیاب بی اور تئی اخروی زندگی ہم، تو اللہ ءِ مہمان بے اور اللہ تئی میزبان بی۔ اے دنیاوی زندگی ءَ من تو اے سودا بکنیں کہ ما اے مختصریں زندگی توکا 40 سالیں یا 50 سالیں یا 60 سالیں یا 70 سالیں کہ ما مسلمان بوتگاں، ما مسلمانی دعوایا کناں، منی کرا اللہ ءِ عظیمیں قرآن موجود ایں، منی کرا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان و حدیث موجود ایں، منا اللہ علم داتا اور اللہ منا حکم ہم داتا بحیثیت مسلمان، ہر آ مردم کہ آ مسلمان اے، اللہ ءِ سرا فرض کتا کہ آ اندازہ علم بوانی، آ اندازہ بزان کہ منی اسلام ءِ ضروری چیز کہ آ من عمل کنگی ایں، آہانا من بزاناں، نماز ءِ احکام، روچگ ءِ احکام، حج ءِ احکام، زکات ءِ احکام، توحید ءِ احکام کہ من انچیں عملے بکناں کہ آ شرکی مہ بی، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طریقہانی سرا روگ ءِ، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءِ وانگ اور آئی طریقہ ءِ وانگ کہ تاکہ منی عمل جناب محمد صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ءَ بباں، ضروری ایں۔ طلب العلم فریضۃ علی کل مسلم۔ علم حاصل کنگ، اے اندازہ علم حاصل کنگ کہ من وتی اللہ ءَ پجا بیاراں، وتی قائد اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم ءَ پجا بیاراں اور وتی زندگی ءَ ہما مطابق ءَ بگوازیناں۔ اے علم وانگ اللہ ءَ منی سرا فرض کتا تاکہ من جنت ءَ داخل بباں۔ یک مسلمانی ءِ، یک مومنی ءِ اصل مقصد ہمشیں کہ من اے دنیاوی زندگی ءَ وتی منشا ءِ مطابق ءَ مگوازیناں، اللہ ءِ مرضی ءِ مطابق ءَ بگوازیناں اور من جنت ءَ داخل بباں۔ اور جنت ءَ داخل بوگ ءِ شرط اتباع رسول ایں۔ انچو کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من اطاعنی دخل الجنۃ ومن عصانی فقد ابی۔ دگہ حدیث توکا اللہ تعالیٰ فرمائنی، حضرت معاویہ بن سفیان رضی اللہ تعالیٰ عنہ راوی ایں، فرمائنی، من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین۔ ہر کسی ءَ کہ اللہ تعالیٰ چاہی خیر بلوٹی تو آئی ءَ دین ءِ سمجھ عطا کن، یعنی آ دین ءِ علم ءَ سکی، آ قرآن و حدیث ءِ علم ءَ سکی اور قرآن و حدیث ءِ علم ءِ طرف ءَ وتارا مائل کن اور اللہ و اللہ ءِ رسول ءِ حکمانا وانی تو زانی اور ہما مطابق ءَ عمل کن تو اللہ تعالیٰ آئی ءَ دین ءِ سمجھ عطا کن، گڑا بزاں اللہ ءَ آ دوست ایں۔ تو منی واجہ محترماں، اے دنیاوی زندگی مئے شمئے گوزگا ایں اور گوزی۔ اگر ما اللہ ءِ بندگی واسطہ کنیں ہم گوزی، اگر ما اللہ ءَ یلہ دیں، شیطان ءِ بندگی واسطہ کنیں ہم گوزی۔ اے کہ ما گوشیں ما آزاد ایں، ما آزاد نہ ایں۔ اگر ما اللہ ءِ بندگی یلہ دیں تو اودا شیطان مارا دستا کن، تو اودا کہ ما وتی مرضی ءِ مطابق ءَ روگا ایں، اصل آ شیطان ءِ مرضی ایں۔ شیطان ءَ یرغمال کتا، شیطان ءَ اغوا کتا، شیطان آئی نفس توکا داخل بوتا، شیطان آئی ءَ وتی مرضی ءِ مطابق ءَ برگا ایں، ما شیطان ءِ مرضی ءِ مطابق ءَ روگا ایں اور ہمے سمجھیں کہ ما آزاد ایں۔ اے آزادی نہ ایں، بلکیں اے تو غلامی شیطان ءَ اختیار کتا اللہ ءِ مقابلہ ءَ، تو شیطان اور آئی ٹولی ءِ آخری ٹکانہ جہنم ایں۔ اور اللہ ءِ دوستی کنگ، گوں اللہ ءِ حکمانی زورگ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شریعت ءِ پابندی کنگ، آئی آخری انجام جنت الفردوس ایں۔ اللہ تعالیٰ مارا شمارا درستاں داخل بکن جنت ءَ۔ تو منی واجہ محترم، اللہ تعالیٰ قرآن مجید توکا فرمانی، فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اللہ تعالیٰ فرمانی، اے پیغمبر، منا تئی رب کبریائی ءِ قسم ایں، فلا وربك، اللہ تعالیٰ اے آیات توکا وتارا خالص پیغمبر ءِ رب گوشگا ایں، حالانکہ آ درستیں جہان ءِ رب ایں، آ درستیں انسانیت ءِ رب ایں، درستیں مخلوقانی رب ایں، بلے محمد رسول اللہ ءِ عظمت ءِ شان ءِ مطابق فرمانی، فلا وربك، منا تئی رب کبریائی ءِ قسم ایں، لا یؤمنون، مومن دار بوت نہ کن، ایماندار بوت نہ کن آ مردم، حتی یحکموک فیما شجر بینہم، تاکہ آ مکمل ترا وتی حاکم، ترا وتی فیصلہ کنوک مہ سمجھاں، وتی امورانی توکا، وتی مسئلہانی توکا تئی طرفا رجوع مہ کناں، تو آ مومن بوت کت نہ کناں۔ بلکیں آ وقتے تئی فیصلہ آت، تئی فرمان آت، آئی ءَ پہ خندہ پیشانی تسلیم بکناں، آئی ءَ بہ وشی تسلیم بکناں، اگرچہ آہانی خلاف ایں، اگرچہ آہانی مفاد اودا روگایاں، اگرچہ آہانی زندگی اودا خطرہ توکائیں، بلے تئی فیصلہ ایں، تو تئی فیصلہ ءِ زورگ یک حیاتے، یک کامیابی یے، یک نقصانے نہ ہے۔ آئی ءَ مردم نقصان مہ سمجھی۔ بلے منا مالی نقصان بوگائیں ظاہری طور پر، بلے اے مالی نقصان منی حقیقی کامیابی ایں۔ پرچا کہ ادا اللہ ءِ رسول ءِ فیصلہ آتکگ کہ تو اے مالا یلہ بدے۔ ادا اللہ ءِ رسول ءِ فیصلہ آتکگ کہ تو اے چیزا یلہ بدے۔ ادا اللہ ءِ رسول ءِ فیصلہ آتکگ کہ تو اے عملا یلہ بدے۔ تو ما آئی ءَ بخندہ پیشانی قبول کنگایاں کہ منی قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ایں، تو آئی ءَ ما یلہ دیاں۔ اے یک کامیابی اے، یک زندگی حقیقی کہ اللہ ءَ منا داتا، ہما شعور، ہما ایمان۔ تو اللہ تعالی فرمانی، "وسلموا تسلیما"، یعنی مکمل آئی ءَ تسلیم بکن۔ اور وتی دل توکا انچکیں تنگی ہم میاری۔ یکے ہستیں کہ آ قبول کن، بلے گوں یک گرانیں دلیا، گوں پشومانیں، یعنی گوں پریشانی حالتیا قبول کن، اے ہم اللہ کرا قابل قبول نہیں، بلکہ محمد رسول اللہ فیصلہ گوں انتہائی وشی ءَ گوں تسلیم کنگی ایں، گوں چاہے آ ہر چوڑیں نقصانے بیتیں، آئی ءَ آ نقصانے نہ سمجھی، پرچہ کہ فیصلہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ گیں۔ تو منی واجہ محترم، اے چیزا یاد بکن کہ منی تئی زندگی مسلمانی حیثیت ءَ، مومنی حیثیت ءَ یک عظیمیں زندگی یے۔ منی تئی ہر وقت قیمتی ایں، منی تئی ہر شف قیمتی ایں، منی تئی ہر روچ قیمتی ایں، منی تئی ہر ماہ قیمتی ایں، منی تئی ہر سال قیمتی ایں۔ پرچا کہ ہچ روچ ہم نیست کہ آ روچ ءَ من جماعت نہ رواں، نماز نہ واناں۔ ہر روچ من جماعت ءَ نماز وانگایاں۔ ہر روچ نمازاں چہ بعد من اللہ ءِ ذکرا کنگایاں، شفاں قرآن ءِ تلاوت کنگایاں۔ منی وفسگ کہ من وفساں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ءَ وفساں، پدا صبح فجر ءَ پاد کاں۔ اے درست عبادت و بندگی ایں۔ منی پوریں زندگی یک قیمتی زندگی گوزگائیں، بخلاف آ مردم ءَ گا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ نافرمان ایں، یا آئی حکمانی خلاف ورزی ءَ کنگائیں، یا نماز نہ وانی، یا روچگ نہ داری، یا قرآن تلاوت نہ کن، یا لیب و لہوانی توکا مبتلا ایں، یا ہچ قسم ءِ خیال نے کہ من یک مسلمانی آں، منی زندگی چون گوزگائیں، تو آ یک عام حیوانی زندگی گوازینگائیں، چوک ہر و پس و گوک زندگی گوازینگائیں۔ اللہ ترا انسانے بنائینتا، انسانانی توکا پدا اللہ ترا یک مسلمانی بنائینتا۔ اے مسلمانی ءَ وتی غنیمت بسمجھ۔ اور مسلمانی ءَ بسمجھ کہ تئی مسلمانی اسلامی ذمہ داری چی آں؟ تو پرچہ مسلمانی ئے؟ من مسلمانی آں، من چرس کناں، من مسلمانی آں، من ہیروئن کشاں، من مسلمانی آں، من نشہ و مخدراتانی توکا مبتلا آں، من مسلمانی آں، ڈہل و ناچ و اور بیہودانی توکا مبتلا آں، من مسلمانی آں، ناحق ءَ مہلوکانی زمین و مالاں قبضہ کنگا آں، من مسلمانی آں، غیبت کناں، دروگ بنداں، مردم کشاں، چگل خوری کناں، منافقت کناں، من مسلمانی آں، دگہ خرابیں کارانی توکا ملوث آں۔ اللہ تعالی ءَ اے چیز منع کتگاں۔ مرچی مارا مردم شگان جناں، آ مردم کہ مسلمان زندگی دگہ وڑیں، کافرانی زندگی چہ ما شرتریں، آہانی اخلاق، آہانی کارکردگی، حالانکہ کافر اخلاقی طور پر تباہ آں، آہاں ہچی گون نے۔ بلے چونکہ ما مسلمان ایں، پدا مسلمانیت ءِ باوجود مئے عمل کافرانی مطابق آیاں، آ چیز کہ مارا زورگی اسلام ما یلہ داتگاں، تو ظاہر ہے کہ مارا مہلوک شگان جناں و چہ مئے اسلام متنفر باں۔ حالانکہ اسلام قصور نہ ایں، بلکہ منی جند قصور ایں، ما مسلمانی دعوی ءَ کنگا آں، پدا اسلام مطابق روگا نہ آں۔ تو ما ادا اسلام ءَ قصوروار مہ ٹہرائیناں، اسلام ءَ قصوروار مہ سمجھاں، اسلام ءَ قصوروار تصور مہ کناں، بلکیں وتارا بچاراں کہ آیا من فضل مسلمانی یا مسلمانی نہ آں۔ منی عمل، منی کردار، منی اخلاق، منی عبادت، منی بندگی، منی طریقہ اسلام مطابق ایں یا نہ؟ تو وتارا مذمت بکناں کہ من پکائیں مسلمانی نہ آں، نہ کہ اسلام ادا قابل مذمت ایں۔ تو منی واجہ محترم، اے عظیمیں قرآن کہ منی تئی دیما ایں، اللہ عظیمیں کتاب ایں، اے ہدایت کتاب ایں۔ اے روشنائی ءِ کتاب ایں، اے صراط مستقیم ءِ کتاب ایں۔ اے منا و ترا چہ ہر قسم ءِ گمراہیاں، چہ ہر قسم ءِ خرابکاریاں چہ بچائینی، اگر من تو اے قرآن ءَ گوں تدبر ءَ بوانیں۔ اللہ تعالی فرمانی، ولقد یسرنا القرآن للذکر فہل من مدکر۔ اے قرآن ما آسان بنائینتا وانوکانی واسطہ۔ اے قرآن ما آسان بنائینتا تدبر کنوکانی واسطہ۔ اے قرآن ما آسان بنائینتا سمجھوکانی واسطہ۔ اے قرآن ما آسان بنائینتا آ کہ قرآن سرا غور و فکر کنا انتہائی آسان ایں۔ فہل من مدکر، آیا ہستیں قرآن وانوکے؟ آیا ہستیں قرآن سمجھوکے؟ آیا ہستیں قرآن یاد کنوکے؟ آیا ہستیں قرآن آیاتانی سرا غور و فکر و تدبر کنوکے کہ آ وتی زندگی ءَ قرآن ءِ آیاتانی سرا فکر بکن، اللہ ءِ وحدانیت سرا ایمان بیاری۔ اللہ ءِ قرآن جاگہ ترا دعوت فکر داں، باز جاگہ زمین و آسمان ءَ بچار، اے خلقت ءَ بچار، اے پورے نظام ءَ بچار چون چلگائیں، ماہ و روچان نظام ءَ بچار، گرمی و سردی ءِ نظام ءَ بچار، اے پھل فروٹانی ذائقہ آں بچار، اے حیواناتاں بچار، اے بحر و بر و سمندر و دریایاں بچار، اے پوریں نظام کہ کجام وڑا چلگا ایں، اے مردمانی زندگی و وفات بوگ، اے نظام ءَ بچار، ہر نظام ءَ تو چارے، آ کہ فضل، عاقل انسانے و عقل سلیم آئی ءَ ہا، اور قرآن ءَ وانی تو چاری، تو آ زان کہ اشیا یک خالقے و یک مالکے، یک جوڑ کنوکے و یک عظیمیں ذاتے چلائینگا ایں، اے وت سرا چو بوگا نہ ایں۔ تو اللہ تعالیٰ ترا دعوت فکر داں کہ الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار۔ آ کہ وتی اللہ ءَ یاد کناں، قیامی حالت ءَ، رکوعی حالت ءَ، سجودی حالت ءَ، وپسگ حالت ءَ، ہرچ حالت ءَ اللہ ءَ یاد کناں، ويتفكرون في خلق السماوات والأرض، اور آ فکر کناں، تعلیم واناں، تجربہ کناں، چارنت اللہ ءِ حکماں و کائنات ءَ، ويتفكرون في خلق السماوات والأرض، اور پدا ہمے اعلان ءَ کناں، ربنا ما خلقت هذا باطلا، اے اللہ، تئی ہچ چیز تو باطل جوڑ نہ کتا۔ آئی توکا ضرور یک حکمتے ہا۔ اگر کجا یک جائے کہ من نہ سمجھاں یا ما آئی حکمتا نہ سمجھاں، اے منی وتی جند ءِ عقل ءِ و علم ءِ کمزوری ایں، وگرنہ اللہ ءِ ہر چیز توکا یک حکمتے ہا کہ اللہ ءَ جوڑ کتا۔ ہچ چیز بے حکمت نہ، ہچ چیز باطل نہ، اللہ ءَ فضول جوڑ نہ کتا۔ آئی تو حکمتے ہا، آئی سمجھگ و نہ سمجھگ، آ کہ ما سمجھتا نہ سمجھتا، منی وتی عقل و تعلیم و علم ءِ کمزوری ایں، وگرنہ اللہ ءِ جوڑ کتگیں چیزانی توکا ہچ قسم ءَ بے حکمتیں چیز نے، باطلیں چیز نے۔ ربنا ما خلقت هذا باطلا، اے اللہ، تو اے باطل جوڑ نہ کتا، ضرور تو حکمتے ہا۔ ربنا فقنا عذاب النار، اے اللہ، مارا چہ جہنم ءِ آسا بچائیں۔ ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار، اے اللہ، تو پاک ئے، تو پاک ئے کہ تو باطلیں جوڑ بکنے۔ تو پاک ئے تو چوشیں چیزے جوڑ بکنے کہ آئی ءَ فائدہ نہیں۔ اے اللہ، تو ہچ چیز بے فائدہ جوڑ نہ کتا۔ اے اللہ، تو چہ تمام عیباں چہ پاک ئے رب العالمین۔ فقنا عذاب النار، اے اللہ، منا چہ جہنم ءِ آسا بہ بچائیں۔ تو اے مسلمان، تئی تمامیں کوشش ہمشیں، تئی تمامیں فکر ہمشیں، تئی تمامیں جد و جہد ہمشیں کہ من چہ جہنم ءِ آسا بہ بچاں۔ انچو کہ اللہ تعالیٰ قرآن مجید توکا بار بار منا ترا تنبیہ کنگا ایں، انچو کہ قرآن ءَ بہ بوانیں و بسمجھیں۔ اے قرآن وانگ کتابیں، لوگانی توکا ایر کنگ کتاب نہ ایں، منی واجہ و دوستاں، منی مات و گہاراں۔ اے قرآن سمجھگ کتابیں۔ اے قرآن شریں پوشانی توکا مان کنگ و ایر کنگ کتاب نہ ایں۔ اے قرآن برگ و مسجدانی توکا ایر کنگ کتاب نہ ایں۔ اے قرآن صرف پرس و پاتیانی واسطہ وانگ کتاب نہ ایں۔ اے قرآن صرف پہ قسم ورگ واسطہ اے کتاب اللہ نازل نہ کتا۔ اے کتاب اللہ نازل کتا لتخرج الناس من الظلمات الی النور، تاکہ اے قرآن ذریعہ اللہ تعالیٰ قوماں چہ تہاریاں بکشی، با روشنائی طرفا بیاری۔ انچو کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیثیں، حضرت واجہ فرمائیں، ان اللہ یرفع بهذا الکتاب اقواما ویضع به الآخرین، کہ اے قرآن ءِ زورگ ءِ توکا، قرآن ءِ سرا عمل کنگ ءِ توکا اللہ قومانا سربلند کنت و آہانا کامیاب کنت، اور اے قرآن ءِ نزورگ سبب اللہ تعالیٰ قومان تباہ و برباد کنت، دنیا ءَ ہم تباہ و برباد باں، آخرت ءَ ہم تباہ و برباد باں، اور مستریں تباہ و بربادی آخرت ءِ گیں، دنیا ءِ نہ ایں۔ اے دنیا ءَ اللہ تعالیٰ ءِ طریقہ ایں کہ آ وتی مخالفاں، وتی دشمناں دنیا ءَ خوب داں۔ اللہ تعالیٰ وتی مخالفاں، وتی نہ منوکانا اے دنیا ءَ خوب داں کہ دنیا ءِ مختصریں زندگی کمکیں وقتے گیں۔ اے کمکیں وقت اللہ تعالیٰ آہانا خوب داں، بلے آہانی آخری انجام کہ آہانا قرآن نہ زرتا، شریعت دین اسلام قبول نہ کتا، محمد رسول اللہ ءِ نظام و قوانین قبول نہ کتگاں، تو آہانی انجام اے دنیا ءِ توکا اگرچہ بہ وشی گوزگائیں، بلے آخرت ءَ اللہ تعالیٰ آہانا دردناکیں عذابانی توکا مبتلا کن۔ انچو کہ اللہ تعالیٰ قرآن مجید توکا جناب محمد صلی اللہ علیہ وسلم مخاطب ایں، محمد صلی اللہ علیہ وسلم، اے کافرانی گرد و چکر و اے کافرانی مال و دولت و اے کافرانی خوشحالی دنیا ءِ توکا تو شاں گندئے، اے ترا دھوکہ ءِ توکا مبتلا مکناں۔ فمتاع قلیل، اے کسانکیں وقتے ءِ وشی ایں، اشی عارضی وقتے وشی ایں، اشی ءَ ہمیشگی دائمی نہ ایں۔ مسلمان ءِ وشی، مومن ءِ وشی آ دائمی کہ پیداگیں۔ ہمے عملانی سبب مرچی ما وتی عملاں قرآن سنت مطابق ءَ گوازیناں، اے عملانی مطابق ءَ تو آ دیم ءِ زندگی منی پیداگیں چہ دنیاوی زندگی ءَ باز بہتریں، چہ دنیاوی زندگی ءَ باز اعلیٰ تریں، چہ دنیاوی زندگی ءَ باز وشتریں زندگی کہ اللہ ءَ منا قرآن توکا چونیں خوشخبری و چونیں وعدہ گوں من کنگائیں گوں، جنات، جنات، باغات، تجری من تحتها الانہار، کہ آہانی توکا نہرانی نہر جاری آں۔ اللہ تعالیٰ قرآن توکا جنت ءِ بیانیہ کنگائیں، جنت ءِ اوصافاں بیان کنگائیں۔ کئی واسطہ آں؟ اعدت للمتقین، کہ آ جنت تیار کنگ بوتا واسطہ متقینانی ءَ۔ متقی ہما ہاں کہ آ پہریز کناں چہ اللہ ءِ نافرمانی ءَ اور عبادت بندگیانی توکا کایاں۔ اللہ ءِ دربار ءَ دعائیں کہ رب العالمین مارا و شمارا قرآن و سنت سرا عمل کنگ ءِ توفیق ءَ بدنت۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم.